السلام عليكم البنات، كي راكم دايرين؟ لاباس عليكم؟ صحيحه لاباس؟ كنتمنى اموركم كل شيء على خير وبخير والصحه جيده. بونجور لي في زالي بيان، جيسبر كي زالي بيان. انا اجوردي اون فير دي طومات فارسي، اون لي فير انسامبل. فوالا جي دي طومات، دو لا فياند، لو ري، دي طومات انكور دي طومات، دو لاي سيشي، انف، les noix de muscade, deux oignons et de la coriandre et le fromage. Après, j'ai du pain qu'il est en train de tremper pour le faire dedans parce que j'en ai pas la chapelure et voilà, je le remplace avec du pain. J'ai mis des tranches de pain dans le lait, je les ai essorées. Je vais le présenter. Une fois que j'ai nettoyé tout ça, j'ai rangé tout ça, je reviens avec tout le reste. D'accord? البنات اليوم غادي ندير معاكم الماتيشه محشيه. عندي الماتيشه اللحم، الروز، بيضه، جوز، هذا الجوزه، عندي الثومه مطحونه، عندي جوج بصلات، عندي القزبر، جي لا كوريان دي في سي فوز افي دي بيرسيل بلا او نيمبورت لي زيرب كو فوز ايمي، فو بوي ميتر تو سكو فولي، تو سكو فوز ايمي. اي لو سال اي لو بوفر بيان سور، الملح والبزار البنات، والفرماج عندي هنا الفرماج مطحون. اي فوالا غادي ندوز نغسل الماتيشه نتاعي ونوجد كلشي داكشي اللي باقي والبصله نقيها حتى هي ونرجع. فوالا جو بيان نيتواي مي لافي ما طومات، نيتواي مي زونيون لي كوبي اي جو روفي. فوالا جي كوبي مي زونيون اون بيتي دي، جي لا اون غراند كويير ا سوب، اون كويير ا سوب دو بور، جو راجوتي ان بو دو لويل de table, on va dire 2 cuillères pour faire fondre le beurre justement. Je vais allumer le feu. Les bonnettes. Les bonnettes, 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 وسيرو غير بالمعلقه، ما تمشيوش بالموس، الا مشيتو بالموس غادي تقبوها لتحت، ديك الساعه غادي كلشي يطرطق. سيرو غير بالمعلقه وخويلها كاع داكشي اللي فيها لداخل القلب نتاعها، خويوه وخليوها هكذا. هاد الطريبيشات ما ترميوهمش لخاطر تردهم عليها من بعد. لي في جي في دي مي طومات جو بارتي افيك لا كويير، فو با يالي افيك لو كوتو باسكو فوز الي لا بيرسي اي فا سي اي فا اكسبلوزي، فو يالي تو دوسمون افيك لا كويير. فولا ليفي لو كور، فو غاردي لو شابو. Et après le reste, on va le faire ensemble, d'accord? Le temps qu'il s'affrit les oignons. Et je reviens. Bnet, elle a mis chahar le bslan ta'i. Voilà, mes oignons ils sont frais. Le bslan ta'i, le bnet chaharat. On va mettre à l'aide. Je vais rajouter ma viande hachée. Voilà. راه هاد الاكله البنات كتجي خفيفه، واش غادي نقول لكم كتجي زوينه مع دابا الصيد. حتى هادي مزيانه للبيكنيك، مزيانه كل واحد الا بغى يمشي ياكل برا يدير رحله برا مع وليداته وحبابو، كتجي زوينه برا كنت كالبارده ولا سخونه كما بغيتو. دابا غادي نزيد القزبر نتاعي لي فيه جي ديزي سي ان بلا كون بوغ ما مانجي بوغ لي بيكنيك و تو. فوالا J'ai mis ma noix de muscade que j'ai râpée, l'ail en poudre. Et voilà, je vais continuer à faire tout ça. Je reviens, d'accord? C'est net. Je vais installer ça comme ça. Je vais mettre tout ça dans le pain, mélanger avec le basla et tout ça. Et je vais faire. Je vais saler et poivrer un petit peu la tomate au fond, comme ça il va avoir un peu de goût quand même, à peine un petit peu parce que tout le reste est salé. Voilà,
بنات غادي ندير شويه الملحه وشويه تاع البزار في الماطيشه نتاعي، باش تعطي لها شويه تاع المذاق. وغادي ندير معلقه صغيره، كل ماطيشه ندير فيها معلقه صغيره ولا معلقه وشي حاجه تاع الرز يابس، ومن بعد غادي يطيب. ما تخافوش راه غادي يطيب. فوالا عندي المعلقات صغيرين، معلقة ونص، فوالا لي في جي مي كيير اي دومي دو كافي، كيير كافي اون دو اون كيير اي دومي دو ري. فوالا لا دومي، vous inquiétez pas, il va cuire. Hein. C'est pas cuit, mais il va cuire. Là, je vais continuer comme ça jusqu'au bout et je reviens. D'accord? Et bien, après, on va continuer comme ça. On va continuer. D'abord, on va mettre ici dans le chouchou, le thym et le kousbour. Oh! Et le bslag, tout ce qui est là. D'abord, on va mettre le khoubz, le fizzikto et le khlib, et le sarto, et le bida. وهذا الفرماج غادي نخلي شويه باش نديرو عليه بالسيسه على على الماتيشه، وغادي نحرك كل شيء هذا الشيء ونرجع. فمن هنا جايك بيتيت ميمين يا فاميو. البنات خلطوا بيديكم باش تحسوا بداك الشيء، وما كاينش ما احسن باش تخلطوا كل شيء العناصر جميع. دابا الماطيشه نتاعي راه درت فيها الرز كامله، وما تخافوش ما تقولوش راه الرز غادي يبقى خضر ولا شي حاجه، الماطيشه كتطلق الماء وكيطيب بسهوله كيطيب. دابا غادي نبدا نعمر الماطيشه نتاعي، ما تعمروهاش بزاف لخاطر الرز عاد غادي ينتفخ. ورا لي في جي كومونسا غامبلير مي طوماط. Il ne faut pas trop le remplir parce que le riz, quand il va cuire, ça va gonfler. Et il faut bien que ça reste dans la tomate, il ne faut pas que ça sorte d'or. Voilà, je continue comme ça et après je reviens. Voilà, maintenant j'ai mis un peu de gruyère. Moi, je fais pour une famille nombreuse. Après, vous pouvez faire ce que vous avez. Vous êtes deux, vous faites... Par exemple, 4 doigts chacun, ou une chacune, s'ils sont grandes, les tomates, s'ils sont grosses, vous pouvez faire une chacun. Voilà. Moi, j'en ai fait là 2 à chacun parce que les tomates, ils sont pas très très grosses, ils sont moyens. Et voilà. Accompagné avec une salade, ou ce que vous voulez d'ailleurs. Voilà. Ibnet, on a d'abord fait une matéchée à l'hassab de l'aïla qui est dans le dar. وانتوما ديروا على حسابكم، حتى نتوما الا راكم جوج بيكم ديروا ربعه، ولا كل واحد يعرف قياس برادو كما كنقولوا حنايا. فوالا انا كنزيد عليه دابا شويه تاع الفرماج محكوك، وغادي نرد ليهم الطريبيشات نتاعهم. فوالا كل وحده ندير لها الطربوش نتاعها، شاكين الى سون شابو. فوالا المون فور الى ان تران دو شوفي 180 degré. Voilà. Je vais continuer comme ça jusqu'au bout et je vais le mettre au four. Et on se retrouvera une fois cuit. Et le cœur, je ne les ai pas jetés les filles. Je les ai gardés pour faire une sauce. Ou ce que vous voulez d'ailleurs. Il ne faut pas le jeter ça. Hein. Ça, c'est la meilleure. Hein. Et voilà, les bnettes, le club de la matéchelle, les chouettes, la mère, je me suis dit, je vais le faire. Je vais le faire. واخا ما ترميوش. يلا voilà nos tomates elles sont cuites, elles sont prêtes à être dégustées. Je vous dis pas, c'est très très bon, c'est bon à voir et c'est bon à manger. Voilà, et je vous souhaite bon appétit. N'oubliez pas de liker,
s'abonner et partager avec votre famille, vos amis. Et je vous souhaite bon appétit. Et je vous dis, voilà, si vous voulez le faire réaliser comme moi, je l'ai fait, suivez-moi. D'accord? Étape par étape, jusqu'au bout. Voilà, les bnat, المطيشة نتاعنا محشية هيا موجودة. مش غنقول لكم جات كتشهي ما شهيتكم فيها. فوالا نتمنى لكم الشهية طيبة وفرجة ممتعة. وإلا بغيتو ديروها معايا وبحالي يلا هو معايا دابا نديروها جميعا أنا وياكم. الكويسون يما بخي إينوغ دو كويسون. مي فوالا كوم جي دي توتالوغ شاكان يكوني سون فوغ. البنات انا ادات مني صحه نتاع الطياب ولان كل واحد يعرف الاخر نتاعو الفران نتاعو غير باش ما وقع لكمش سوء تفاهم. واخا يلا السلام عليكم.